دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یکڑی سفارش دا لس کسانو دا خاندان دا خپل خپلوانو یکڑی سفارش دا لس کسانو دا خاندان دا خپل خپلوانو دا زما احسان دے چی پا دنیا نو بدل کول تلاوتنا دا قرآن دا زما احسان دے چی پا دنیا نو بدل کول تلاوتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یا پا قیامت بدی پکارشی رازی بتانا پاک غفارشی پا قیامت بدی پکارشی رازی بتانا پاک غفارشی نندستا میدان دے فقا قلمندوی نوراش اکڑا خدمتنا دا قرآن نندستا میدان دے فقا قلمندوی نوراش اکڑا خدمتنا دا قرآن دغستا مکان دے فپوڑو خیجا فزبان وایا آیاتنا دا قرآن لاڑ حضور غاری حراتا پیغام روڑلو دنیا تا لاڑ حضور غاری حراتا پیغام روڑلو دنیا تا دیر پا اللہ گران دے فہا یاسین باندی شوی صفتنا دا قرآن دیر پا اللہ گران دے فہا یاسین باندی شوی صفتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ دی مل شراہ جانا